چارگا ایں، باز جگہ اردو شاعری ہم مثال دئیگا ات کہ شمئے شاعری تہا ما گندیں کہ اے گپ ہم دیما پیدا کہ شما اردو شاعری ہم باز مطالعہ کتا، پدا وتی شاعری ہم کتا۔ اثر یک نقش یا رنگ اردو شاعری چہ کئیا زرتا، اگاں زرتگ؟ منی خیال ءَ من ترا ساری ہم داتی، من ترا جی ہاں۔ باز انٹرویو داتا۔ جی ہاں۔ من ترا ساری ہم گوشت کہ مئے کورسانی توکا بالکل۔ اردو وانگ بی۔ بالکل وانگ۔ یک زمانگے ما وتی کورساں تک شش ءَ چہ ہشت ءَ تک فارسی ہم فارسی ہم وانتا۔ پدا دیمترا کہ ما اتکیں بری انگریزی وانگ بی۔ جی۔ ظاہر ہے انگریزی تہا ہم یک شاعرے چہ متاثر باں۔ ہاں۔ فارسی تہا ہم یک شاعرے چہ متاثر باں۔ بالکل۔ بلوچی ہم میں کہ چہ متاثر باں۔ اردو ءَ چہ من گیشتر ہستیں ہما کہ قدیمیں دوریں کہ من شروع کتا۔ یقیناً۔ چیا کہ من یک استادے، بھائی تو استاد گوشاں بخشی بیدل۔ آئی ءَ را ہمے غالب ءُ حافظ ءِ شعر درا یاد بیتگاں۔ ہاں۔ آئی کہ ونتگاں من اے دیگر سے فوراً یاد بیتگاں۔ انگا من یاد ہاں۔ ہاں۔ اور رمضان صاحب تو حیران بے کہ ایک دورے انچیں بیتا کہ بیدل صاحب برے برے بیال بیتا۔ صحیح۔ گڑا آئی ءَ را ہستے ہما دومی مصرع من گوشتا غالب ءِ۔ بالکل۔ یعنی من پورے دیوان غالب یاد بیتا۔ نوں چونکہ یادداشت ءِ مسئلہ ہے۔ بالکل۔ منی کمو بیماری است، لاتی انچ من است دوا درمان ورگ کپی کہ آ یادداشت متاثر کنت۔ متاثر کنت، جی۔ اور پدا عمر بھی تقاضا است ہے۔ جی۔ تو منی کہ تو منا یک شعرے وت گوشتگ ات کہ تہاری ءِ غم ءِ لشکر۔ جی ہاں۔ ما آ ٹائم ءَ گنداں کہ تو ساری ہم یک انٹرویو کتگ ات، وش ٹی وی واسطہ، جی ہاں۔ آکس پہ، اودا آ ٹائم ءَ منا لانچ زیاں میں بیتگ ات، بالکل، بالکل۔ تو ہمے شعر ءَ مطلب گوشاں کہ ترا باز است، ترا ہم اپیل کو دے کہ باز ہم بالکل، منا باز اپیل کئے۔ تہاری ءِ غم ءِ لشکر چراغ تہنا ایں۔ تہاری ءِ غم ءِ لشکر چراغ تہنا ایں۔ تہنا ایں۔ چہ رژن ءِ آس جہا در۔ واہ۔ چراغ تہنا ایں۔ اے شہر ءَ کور سروک انت و کور ءَ دربر۔ گلگ کنے نہ کنے شر، چراغ تہنا ایں۔ واہ واہ۔ من روچ ءِ سرجمیں بالاد قاضی سوتک برے، چہ بام ءِ سرگرگ ءَ سر، چراغ تہنا ایں۔ باز وش۔ چو باز پدا کدی کنہ واتر چراغ تہنا ایں، بلے بیا کہ من ہما یادداشت ءِ مسئلہ ایں۔ جی ہاں، بالکل، بالکل۔ نہ تک ساری کسے گوشتگ ات، میں ادا اودا پٹتگ و آرتگ۔ نہ، نہ، باز جوان ایں۔ تو اردو شاعری۔ اردو، اردو ءَ چہ ظاہر ہے من غالب ءَ چہ متاثر باں کہ منا اے شاعری ءَ زیادہ اپیل کتا۔ جی۔ کہ نقش شروع ءَ اولی شعر ءَ چہ بگرے کہ نقش فریادی ہے کس کی شوخی ہے تحریر کا، کاغذی ہے پیرہن اور پیکرِ تصویر کا۔ ہاں۔ من کہ اردو کالج ءَ وانگ ءَ اتاں، من اردو ءِ است لیکچرر ات کہ آئی ءَ اے شعر ءَ دگہ پیم تشریح کت۔ منا چونکہ ہم پس منظر یاد ات، تو مرچی ما تئی است اجازت است، ایشی کہ تشریح کناں وتی حساب ءَ۔ بالکل، بالکل۔ تو ادا اوشی کہ نقش فریادی ہے کس کی شوخی ہے تحریر کا، کاغذی ہے پیرہن اور پیکرِ تصویر کا۔ اور یک زمانگے نوشیروان ءَ کہ است ایران بادشاہ یک حکمے است جاری کت کہ منی یعنی دیوان تا دربار تا کسے کہتے ہیں، آ وتی گودانی چکا یک کاغذے گودے گورا بکا تاکہ من ای وت بگنداں بزاناں کہ یک درخواست دہندے یک سوالی ہے۔ ہاں۔ یعنی فریادی گوشاں سوالی ءَ را۔ سوالی، ہاں۔ کاغذی ہے پیرہن اور پیکرِ تصویر کا، آ دا شاعری مثال دے گئے کہ انچو کہ نوشیروان ءِ دربار ءَ ہر چیز کہ است، ہر سائلے اتکا، ایسے کاغذ ءَ گودے گورا بکا۔ جی۔ تو ای گوشی حمام توکا درا لنگ ایں۔ ہاں۔ تو نقش، کاغذی ہے پیرہن اور پیکرِ تصویر کا۔ ادا تو ہر چیز گندے، یعنی اشکا نوشیروانی دیوان گپ نہ ایں، مرچی کے دورا درستاں، درست سوالیاں، ہاں۔ درست درخواست گزاراں۔ ہاں۔ و کاوکائے سخت جانی آئے تنہائی نہ پوچھ، ہاں۔ صبح کرنا شام کا لانا ہے جوئے شیر کا۔ واہ واہ۔ چکا بوانا۔ صحیح۔ غالب چکا شاعر مردم انت کا۔ تو غالب ءَ چہ اے خاطرا کہ غالب وتی کورس تا بیتا، کورس تا میر دردم بیتا، میر تقی میرم بیتا گو، اصغر گونڈوی بیتا، علامہ صاحب بیتا، اقبال صاحب، میر تقی میرم بیتا گو، میر دردم بیتا گو، لیکن ما بلوچی نہ ونتا۔ ہاں۔ مرچی بگندہ نہ استیں، بلوچی شعر گیشتر یاد با، ملا فاضل کہ دنیا مکاریں جنینے داب کن ہر روچ پر رنگ، ہاں۔ یار کنت بیگانگی جنت شوہرا بر پشت ونگ، واہ۔ پروشتگن دروگ و ریاہاں شریعت برج و ہلنگ، گوں نبی و نیک و پاکاں بیتگاں بازیں ہٹنگ۔ صحیح۔ تو وقتے کہ اے دور اتکا، یا بالاچ بی، یا آنی و شے مرید ءِ، چاکر و گوارام ءِ شعر بہ باں، مطلب چیزے نہ چیزے ہستے ہمے، لیکن من وتی اردو شاعراں چہ من ہستے غالبا متاثر بیتگاں۔ رندا نوکیں دور کہ اتکا گڑا فیضا چے۔ ہاں۔ یا گڑا بلوچی، یا گڑا بلوچی او اردو دوئیں، گڑا ما عطا ءَ را سے کریڈٹ دیں۔ عطا ءَ۔ یہ کہ آ وقت تک کہ ما آ ونتگ اتاں، عطا نہ ونتگ ات۔ ہاں۔ رند کہ عطا ءَ اردو شاعری ونت، گڑا من وتی اردو شاعری دوستریں شاعر عطا شاد ءَ کت۔ حسین عنقا ءِ بابت ءَ چی گوشے؟ عنقا صاحب ءِ شاعری کہ مچ باز منفردیں شاعری و باز مردم ہستے عنقا را چہ عطا دیم ترا با۔ دیم ترا با۔ بگندے کہ یک شہ مرید لوگی ویران نہ بیتا بس۔ ہاں۔ بیتگ تباہ چاکر دستا چہ باز کس۔ باز کس۔ یک شہ مرید لوگی ویران نہ بیتا بس۔ بیتگ تباہ چاکر دستا چہ باز کس۔ اور نیلیت گوں سواس وتی لوگ آیگا۔ واہ۔ نیلیت گوں سواس وتی لوگ آیگا، سردار گس مسیت ٹہانت پہ ہولس۔ واہ۔ تو، او، تو لاتے مردم انچیں ہستیں، انچیں کہ نا، عطا بلائیں شاعرے، لیکن عنقا ءِ اسٹائل ہنگا مختلف ہیں۔ جی۔ نوں چونکہ عنقا صاحب ءِ من شعر سرسری ونتگاں، من بنانا کتاب من کہ بیتا، لیکن انچو برتا براتیا۔ ہاں۔ نوں ہمے واسطہ نہ تو عنقا صاحب ءِ من باز شعر یاد بیتگا کہ رنگ و وشبو دل و دماغا شنگ، واہ۔ تئی محبت گلابی تاکے۔ نوکیں ورنا کہ شاعری کنگا انت، چچو امیت انت کہ ہما مقام ءَ بگرنت کہ آیاں گرگ لوٹی؟ بچہ چوشی نا کہ تو اگہ اشکا وتارا یک کتابے تک محدود دارے، تو وتی مہلوک تا نہ روئے، نہ نندے پاد نیائے، صرف ادب برائے ادب یا لبزانک پہ لبزانک، یو گپی جندے نہ۔ جندے نہ۔ ہمیں لبزانک برائے لبزانک یا لبزانک پہ لبزانک، ادب پہ لبزانک، یہ ہم ادب پہ زندگی ہیں۔ جی ہاں۔ چی ادب چی واسطہ ہیں؟ زندگی ءِ واسطہ۔ ما گوشیں کہ ادب بالائے نسب۔ ہاں۔ تو نوکیں تئی کہ اے نوشتہ کنوکیں یکے وچی گڑا مطالعہ کم ہے۔ مطالعہ کم ہے۔ جی ہاں۔ مرچی کی منی ہمیں نوک پیدا کیں اور دومی کرافٹس مین شپ۔ ہاں۔ یعنی تئی شعری گندی پدا آئی ءَ کم اے دیم آ دیم کا وتی چاہینی۔ چربا کشی۔ جی بالکل چربا کنتے، ما کہ منی فیلڈ ہے، ہاں۔ ما سرپد باں۔ ہاں۔ آ صرف چہ فیس بک ءَ منی چہرے بہ چپی، یوٹیوب ءَ بہ چپی، واٹس ایپ ءَ بروتیں یا انسٹاگرام ءَ بروتیں، انسٹاگرام ءَ، واٹس ایپ ءَ، فیس بک ءَ بلا بلائیں نقاد نے۔ ہاں۔ آ پدا بلوٹی آ ڈیلیٹ کن۔ گڑا رسالہ یا کہ لکھیتش؟ آ، نبی۔ گڑا نبی۔ آ، ریکارڈ ہے۔ جی، ریکارڈ ہے، پدا ہستے تو ایسا تبصرہ کو، ادا تبصرہ تی ڈیلیٹ کن نا۔ ہاں۔ آئی آپشن ہستے۔ آپشن ہستے۔ تو ای استے ادبارا اصلا شاں آسانی زرتا۔ ای گوشاں بس ایک گلوکارے میں شعرے بجاں مشہور ببیں۔ مشہور ببیں۔ ای انیگیں سر چیزے روچے گپیں گوستگیں چکر کہ مات کرتا کراچی آ۔ تو گڑا استاد رسول بخش فرید ءَ منارا و نور بلیدی را دعوت دات کہ بیا ادا، اسٹوڈیو سے باسط، بلوچ اسٹوڈیو البن، جی ہاں، لی مارکیٹ ہے۔ او، تو اودا استی کیسٹ کنگا ات، منا سک بد ات کمی گلوکار آواز سرا۔ ہاں۔ من گو ای چی ہے؟ ایشی منا آخر غریبی ہے جتا۔ ہاں۔ بلے من چون بکناں؟ ہاں۔ پدا وقتے کہ ما چونکہ یکے جاگہ داشتگ ات، پدا من رندا آرام سرا جست کت۔ من گو آخر بگوش، اے لوٹاں چی، ہچ کسا اے انٹری لوٹاں، انٹری چی، اے کہ کیسٹ کا کم دو نام مردم، بگی۔ نہ، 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 دو مردم نہ، چون اے زان کہ نوں منا راستی یکے وتی محفل لوٹاں، یعنی شعر او، نوں چار پیسہ رسی۔ ہما ہے کہ یعنی ما مشہور بہ باؤ، تاکہ شہرت یکے برسے ہو۔ شہرت نہ، منا سوری محفل ءَ لوٹاں نہ، یا دیگہ انچ سرکاری محفل ءَ، نوں آ کہ داخل بھی انٹری کا۔ ہاں۔ نوں فرض بکا پلا مردم ہے، منی سنگت ہمراہ ہے، آئی نام ہستے فیض محمد۔ ہاں۔ آئی آواز سر نہ، ایرو کیسٹ کا۔ ہاں۔ نوں تو گوش داری، تو گوش داری، ایک مردم ہے کہ گنجائش نہیں، پیسہ نہیں، آو ہمیشہ کاری نا۔ یک روچے تو کاری، یک روچے آئی کاری، مئے درائیں کہ کستر پادیں گلوکار بیتگ، لہتے شتوکار بیت۔ ہاں۔ آیا ہمے نیتا، یہ ہمائی گوشیں فرید ہے۔ ہاں۔ کیسٹ کتا کہ مارا سوری محفل رسی، چار کلدار رسی و مشہور ہم بیں۔ جی ہاں۔ تو یہ بھی خرابیں اپروچ ہے۔ ہاں۔ یعنی یہ گلوکار نیا، صرف انٹری کرگا کہ مارا ہستے سوری محفل برسی۔ آئی وہ تشکر یقین گپارا گوشت، یکی ویسے۔ پدا نوں آئی کہ سلیکشن ما چارتا، ہاں۔ یک مردم شاعر نہ۔ در وسرا۔ جی بالکل، اے منی فیلڈ ہے۔ ہاں۔ درست پورا تھا۔ History maker Balochi.